طبعا هذا الدفاية خرب اللي هنا، اللي هو زي هذا. زين، البعض يجدع الدفاية، خلاص يدري ان فيها التماس ولا فيها مشكلة. اللي هو هذا انقطع من هذا سلك ملوي هو اللي يولع ويصير حار. طبعا انقطع هذا، طبعا الغينا هذا وخلينا يشتغلون اللي هو 1 و2 بس. يعني اللي كان أول ما يشتغل وكان يسبب التماس بالمنطقة ذي شلناه مرة واحدة وصرنا نشغلها عادي. الحين تشتغل بس هذا وهذا يشتغلون. الحين نشوفها، هذا اشتغلن، هذا وهذا يشتغلون، هذا ما عاد يشتغل. هذا ليش؟ فصلنا الحديد الأول اللي فيه موجود، كان يطلع شرار يضرب كأنه حقة النامس. الحين لا، الحين تقدر تطفي واحدة، تطفي مثلا هذه وخلي هذه شغالة، هذه ما عاد تشتغل.